تون الائي ڪاٿي گهمندو ٿو وتين. الائي ڪهڙي ڪنڊن ۾ لڪندو ٿو وتين. الائي ڪهڙن ملن مولوين جي چڪر ۾ آ. پنهنجي پير جي چڪر ۾ اچ. ٻيا جيڪي چڪر آهن نه تنهنجو دماغ ڦيرائي ڇڏيندئي. مرشد ڪامل هوندو آ نه دل کي به مضبوط ڪندو آ ته دماغ کي به مضبوط ڪندو آ. مرشد ڪامل اهو هوندو آ. الحمدلله اسان جو ڪامل اڪمل مرشد آ. هن جو گنهگارن تي نگاهون جو ڦيرائي هزارن کي نيڪ بڻائي ڇڏي. اها خوبي الله تعالي اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. اها خوبي الله تعالي اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. پوء حسيني غلام هنن مولوين کي به گهڻو انتظار آهي متان ڪاوڙجي وڃن، ڪاوڙيل دڳ ۾ به هوندا. سڀ پرچيل آهن منهنجا سائين. ته اسان جو ٽيم ويو. ٽيم گهڻو آ ڀاء. بس مان اهو ئي عرض رکندم جيڪو پنهنجي ڪامل اڪمل مرشد سيکاريو اهو ئي سکو. اهو ئي سکو. الحمدلله اسان جو اهو ڪامل اڪمل مرشد آ جنهن سرڪار جي محبت عشق ۾ به رڱي ڇڏيو اٿئون ته صحابه جي به محبت ۾ رڱي ڇڏيو اٿئون. آهي نه؟ آهي نه؟ آهي نه؟ ۽ اهل بيت جو سچو عشق. جي منهنجا سائين. اهل بيت سرڪار جي اهل بيت اطهار جي سچي عشق جي تڙپ پيدا ڪئي آهي ته خدا جو قسم آ سنڌ ۾ ته مرشد حسين قمبر واري پيدا ڪئي آهي. نه ته هي ملا مولوي کائي وڃن. پنهنجن کي مان ناهيان، پنهنجا ته پنهنجا نه ڪاڏي ويندا. ٻين جي ڳالهه ٿو ڪيان، متان سمجهو هي سڀ اسان سان ٺهن ٿا. علي علي ڪرڻ سان ڪوئي شيعو ناهي ٿيندو. عرض ڪيم پر هن دور ۾ مولا علي سائين ته مولا علي سائين آهي پر ايڏو گندو وقت اچي چڪو آهي. وقت گندو ناهي، وقت کي خراب ڪرڻ وارا پاڻ خراب آهن. هن دور ۾ سرڪار جي اهل بيت اطهار جي تعريف ڪرڻ مان ته ائين عرض رکندم ته هٿ ۾ ٽانڊو کڻڻ برابر آهي. جيڪو علي علي ڪري ٿو ان تي ٺوڪ فتويٰ هي رافضي ٿي ويو هي رافضيت کي طاقت ٿو پهچائي اري رافضيت کي مان طاقت نه ٿو پهچايان مان اڃا پنهنجي پاڻ کي مضبوط ٿو ڪيان علي علي ڪري. نعري سرڪار جا اهي اهل بيت آهن جنهن جي لاء سرڪار فرمائن ٿا ته منهنجي دل چئي ٿي ٿورو اهل بيت تي به هلجي. مولوي صاحب هلجي نه. سائين جي منهنجا سائين. يا نه هلجي؟ لازم آ لازم آ. جيڪو چوندو نه هلجي ته اهو هلي پئي. سبحان الله سبحان الله سبحان الله. هلجي نه؟ بيشڪ. سرڪار فرمائن ٿا، ابو سعيد خدري کان روايت آهي، ان ابي سعيد الخدري قال سمعت النبي صلي الله عليه وسلم يقول علي هذا المنبر ما بال رجال يقولون ان رحم رسول الله صلي الله عليه وسلم لا تنفع قومه يوم القيامة بلا والله ان رحمي موصولة في الدنيا والآخرة. ذرا غور سان ٻڌو. روايت آهي ابو سعيد خدري کان بيان ڪري ٿو مان نبي ڪريم صلي الله عليه وسلم کي منبر تي فرمائيندي ٻڌو. آل بيت جي محبت هتي به ڪم ايندي ته قبر ۾ به ڪم ايندي ته محشر ۾ به ڪم ايندي. بيشڪ. ابو سعيد خدري بيان ڪري ٿو مان نبي ڪريم صلي الله عليه وسلم جن کي منبر تي فرمائيندي ٻڌو سرڪار فرمايو انهن ماڻهن جو ڇا ٿيندو جيڪي چون ٿا ته رسول الله جو نسبي تعلق نسب اهل بيت قيامت جي ڏينهن ڪو فائدو نه ڏيندو. سرڪار فرمايو، الله جو قسم بيشڪ منهنجو نسبي تعلق منهنجا اهل بيت دنيا ۽ آخرت ۾ نفعو ڏيڻ وارا آهن. منهنجا اهل بيت دنيا ۽ آخرت ۾ نفعو پهچائڻ وارا آهن. يعني سرڪار فرمايو، جيڪو مؤمن منهنجي اهل بيت جي دامن کي مضبوطي سان پڪڙيندو ته منهنجي اهل بيت سان سچي محبت رکندو ته ان مؤمن جي دنيا به آباد ٿيندي ته آخرت به آباد ٿيندي. سبحان الله. ان مؤمن جي جيڪو مؤمن سرڪار جي اهل بيت سان سچي محبت رکندو، سچي محبت ڪندو، ان مؤمن جي دنيا ۽ آخرت آباد ٿيندي. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو اسان جي سيني ۾ دل ۾ حب اهل بيت ۽ محبت جيڪي اها اهل بيت جي آهي پنهنجي مرشد ڪامل اڪمل پيدا ڪئي. ڪتاب محبتون پيدا ناهن ڪيون. ڪتاب محبتون پيدا ناهن ڪندا. محبت پيدا. آقا جو گستاخ حلالي نه هوندو حرامي هوندو. هي اسان جو عقيدو آ. بيشڪ بيشڪ. صحابه جو گستاخ به حرامي هوندو. بيشڪ. اري اهل بيت جو گستاخ به حرامي مقبول هوندو. بيشڪ. پر اهل بيت جي محبت بيان ڪرڻ هن دور ۾ ضرورت آهي. مولا علي جو ذڪر ڪرڻ، اهل بيت جو ذڪر ڪرڻ هن دور ۾ ضرورت آهي. ڪڏهن اهو دور هيو. صحابه ڪرام جي دفاع ۾ عرفان شاهه مشهدي ايندو هو. اڄ اهو عرفان شاهه مشهدي اما سيده جي دفاع ۾ آيو آهي ته ملن کي هيٺو مٿو سور پئجي ويو. سڌي ڳالهه قدم. اهو ئي عرفان شاهه مشهدي. جيڪو صحابه ڪرام تي وڏا مناظرا ڪيائين، جڏهن مولا علي جو نعرو زور ۽ شور سان لڳايائين ته عرفان شاهه مشهدي رافضي بڻجي ويو. لعنت آ توتي ري. مالي علي قدم اچن ميدان ۾ قدم. هر وقت علي علي ڪندم، اٿندي به علي علي ڪندم، ويهندي به علي علي ڪندم، هلندي به علي علي ڪندم. حيدر. هڻ فتويٰ، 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 فتويٰ. حيدر حيدر علي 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 حيدر. اٿي بيهه، اٿي بيهه، اٿي بيهه. حيدر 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 سڀ سڀ چئو حيدر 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 حيدر. مولوي صاحب. حيدر. مولوي صاحب. جي منهنجا سائين. اڄ توهان خاموش ٿيو، مان ٿو هڻايان نعرو، پنهنجي ابي جو نعرو پاڻ هڻائيندو. حيدر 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 حيدر. ويهي رهو، ويهي رهو، ويهي رهو، ويهي رهو، ويهي رهو، ويهي رهو، ويهي رهو. ملا ڪم ايندؤ يا اهل بيت ڪم ايندؤ؟ مونکي ٻڌايو ٻڌايو ٻڌايو. بابا سي بلند چئو حسين مبارڪ جواب ڏيو نه ته هليا وڃو بس ضرورت ناهي ڇو ويٺا آهيو هتي ڀت کائڻ جي لاء آيا آهيو؟ ڪير ڪم ايندو؟ اهل بيت اهل بيت. ملن جو علم توهان کي ڪم ايندو. ملا ته غوطا کائي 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 ٻين کي خراب ڪري ڇڏيو. سرڪار جو سچو عشق پيدا ڪندو آهي ته مرشد ڪامل پيدا ڪندو آهي. سرڪار جي اهل بيت جي سچي محبت پيدا ڪندو آهي ته مرشد ڪامل پيدا ڪندو آهي. سرڪار جي صحابه جو سچو عشق پيدا ڪندو آهي ته مرشد ڪامل پيدا ڪندو آهي. نه ڪتابون سي، نه ڪتابون سي، نه وعظون ڪي اثر سي پيدا دين هوتا هي پيدا مرشد ڪامل ڪي نظر سي. بيشڪ. دين ملا مولوي پيدا ناهن ڪندا، دين پيدا ڪندو آهي ته ڪامل اڪمل مرشد پيدا ڪندو آهي. مولوي مٿو هڻي ٿڪي ٿڪي پوندا آهن پر الله جو ڪامل اڪمل ولي جڏهن اسٽيج تي ڪوئي به جلوه افروز ٿيندو هڪ نگاهه جو ڦيرائيندو آ ملن جون هيريون سوين تقريرون هجن الله جي ڪامل اڪمل ولي جي هڪ نگاهه هجي ان هڪ نگاهه سان هزارين نيڪ بڻجي ويندا آهن. بيشڪ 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 بيشڪ. آهن صحبت مرشد جي ڪم ايندي. علماء کي به ته فقراء کي به. صحبت پر اهڙو ڪريم مرشد مليو. الله به ڪريم مهربان الله به ڪريم الله جو حبيب به ڪريم پر جيڪو مرشد عطا فرمايو اٿم سڀ الله جي عطا آهي اهو به ڪريم لفظ جي معنيٰ آهي مهربان. اهل بيت جي محبت اها قدرتي آهي. ڇا عرض ڪيم؟ هن سنڌ ۾ پراڻي وقت ٿورو پراڻي وقت ۾ هليا وڃو جيڪو مولا علي سائين جو نعرو هڻندو هو. اها محبت مولا علي جي اها ڪنهن وڌي آ؟ سينن ۾ دلين ۾ ڪنهن وڌي آ مولوي صاحب؟ محبوب مرشد ڪريم وڌي آ. الله تعالي وڌي آ. انهن جو ته ڪرم آهي مولوي صاحب، مرشد جو ڪرم آهي. پر علي سائين جي جيڪي محبت آهي نه. اها محبت پيدا ڪرڻ وارو الله تعالي پاڻ. چوندو ڪيئن الله تعالي مولا علي جي محبت سچن مومنن جي دلين ۾ پيدا ڪري ٿو. حديث بيان ڪندم مولا علي جي شان تي به هلجي. بيشڪ. جنهن کي ننڊ ٿي اچي ته اٿي وڃي. اڌ ۾ اٿيو نه. جاڳون ٿا سڀ وا. جاڳو ٿا. مولا علي جي شان تي هلجي. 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 توهان مولوي صاحب خاموش ٿيو. هي جيڪي مست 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 هي به علي علي ڪن مان به ته ڏسان نه. بس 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 ولولو اهو حيدري جذبو توهان ۾ اهو. علي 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 اهڙو ته نعري کي بلند ڪيو. علي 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 علي. هٿن کي پرچم بڻايو حيدري پرچم بڻايو شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتح الا علي لا سيف الا باواز بلند چئو عشق سان چئو محبت سان چئو علي علي دم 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 ننڊ پيا آهيو ڇا؟ دم دم هر دم. سبحان الله. حيدر جي معنيٰ ڇا آهي؟ ببر شير. حيدر جي معنيٰ ڇا آهي؟ ان حيدر جي ورد کي بلند ڪيو بلند ڪيو. حيدر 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 کي پرچم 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 حيدر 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 اسان جو علي باواز بلند چئو اسان جو علي چئو اسان ايمان وارن جو علي. علي ڪنهن جو آ؟ اسان جو. ايمان وارن جو آ. علي ڪنهن جو آ؟ ايمان وارن جو. ايمان وارن جو آ. علي ايمان وارن عشق وارن جو ڪعبو آ. بيشڪ بيشڪ بيشڪ. ملڙو وري چوندا آهن ڪن کي ڪيئن ڪعبو آ؟ ڪعبو ته هڪ آ. ڌوڙ بوء ڌوڙ بوء ڌوڙ بوء ڌوڙ بوء عشق وارو ڪعبو. کن هتي نه، هتي ته خارشون ختم ٿينديون آهن. علي جو نعري ۾ الله تعالي اهو مولا علي سائين جي نعري ۾ اهو پاور رکيو آ. بيشڪ بيشڪ منهنجا سائين. آهي نه آهي. هي ته سڀ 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 هلڙو ڍلڙو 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 جيڪي ڏسندا هوندا فيس بڪ تي پيج تي يا متان به هتي ڪو ويٺو هجي ته يار هي ته سڀ سڀ کني ڏئي کني ڏئي کني ڏئي کنيو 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 هڪ ٻئي کي ڏسي هڪ ٻئي کي ڏسي اهي سڀ حيدري نڪري پيا نڪري پيا اهي سڀ حيدري نڪري پيا نڪري پيا۔ هي ته سڀ حيدري نڪري پيا۔ هي سڀ حيدري اهي سڀ حيدر جي ٻچڙي جا غلام آهن. اي ملا مولوي توکي ڇڏيندا حيدر کي ڪڏهن به نه ڇڏيندا. اي توکي ڇڏيندا حيدر جي ٻچڙي کي ڪڏهن به نه ڇڏيندا. اي توکي ڇڏيندا حيدر جي آل کي ڪڏهن به نه ڇڏيندا. تون آهين وائرس جيئن ئي ڪرونا وائرس آيو هي به وائرس آيو هي به فتنو آيو ڪاڏهون آيو مولوي صاحب ٻڌايو ته ڪاڏهون آيو. ڦرندو ڦرندو نجد مون آيو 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 ڦرندو ڦرندو نجد مون آيو آيو ڪراچي آيو ڪراچي کان لاهور پهتو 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 سعودي کان آيو سعودي کان ڪراچي پهتو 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 ڪراچي کان لاهور پهتو، لاهور کان جاڏي ڪاڏي ڪرونا نه هي ناسبي وائرس پهچي ويو. تنهنجو اهو وائرس ڇا ڪندو؟ تنهنجو اهو وائرس ڇا ڪندو جاتي لا اله الا الله محمد رسول الله هوندو آ، سچي توحيد هوندي آ، سرڪار جي سچي محبت، سچي اطاعت هوندي آ. سرڪار جي آل جي سچي محبت سرڪار جي صحابه جي سچي محبت هوندي آ اتي وائرس ناهي هوندو. بيشڪ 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 بيشڪ. ڇا عرض ڪيم اها محبت الله تعالي مولا علي جي ايمان وارن جي دلين ۾ پاڻ پيدا فرمائي آ. ٻڌو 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 ملا مولوي ظاهر ئي نٿا ڪن ان حديثن کي مار پين پين منڊا ٽنڊا ٿين حق حق ڇا ڪيان اڃا جي منهنجا سائين. ڇا ڪيان پٽيلن کي هڪڙو عبدالله مست هوندو هو هتي. جي ڀاء پٽائڻي. پٽائڻي سڀني چوندو هو پٽيل پٽيل جو چوندو هو ته هو پٽجي ويندو هو. سچ ٿا چئو. پر مولا علي سان اوچائي ايندي ته تون نه بچي سگهين تون به پٽجي ويندين. اها محبت الله تعالي پاڻ وڌي آهي. حضرت عبدالله بن عباس کان روايت آهي. مڃو ٿا نه عبدالله بن عباس کي يا ان کي به نٿا مڃو ابو طالب وانگر ان معاملي ۾ ڇتا لڳا پيا. ٻئي ڪنهن موضوع تي بحث ٿيو. علم غيب تي اچو، حاضر ناظر تي اچو، هيئن ڇو ٿيو، هيئن ڇو ٿيو، ٻڏي نٿا مرو. جاتي خاموش اختيار ڪرڻي اتي خاموش اختيار ڪيو. فتني کي نه وڌايو. هروڀرو وڌايو ٿا. تفرقي باز نه ٿيو. توهان جي سينن ۾ اهل بيت جي محبت آهي ئي نه، تڏهن توهان تفرقي باز ٿيا آهيو نه. اها محبت الله تعاليٰ مولا علي سائين جي پاڻ دل ۾ پيدا فرمائي. حضرت عبدالله بن عباس کان روايت آهي، عن ابن عباس رضي الله عنهما. جاڳيل آهيو؟ جاڳيل آهيو؟ يا توهان کي به لڳل آ ڪجهه؟ تيلي ڏيانو تيلي کوٽڻ جي لاء. مولوين کي ته پنهنجون آهن. ڏيانو؟ نه نه کپي. اڇا ضرورت هجيو. عن ابن عباس رضي الله عنهما قال نزلت في علي بن ابي طالب ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. قال محبة قال محبة في قلوب المؤمنين. ٻڌو ٻڌو مولا سائين جو شان، مولا علي سائين جو شان. قال محبة في قلوب المؤمنين. روايت آهي عبدالله بن عباس کان، فرمائي ٿو، هيء آيت مولا علي جي شان ۾ نازل ٿي آهي، ڪهڙي آيت؟ ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. بيشڪ اهي جن ايمان آندو ۽ نيڪ عمل ڪيا، انهن جي لاء مؤمنن جي دلين ۾ الله محبت پيدا فرمائيندو. عبدالله بن عباس فرمائي ٿو، هن آيت مان مراد مولا علي جي محبت ايمان وارن جي دلين ۾ آهي. اها محبت مولا علي جي مؤمنن جي دلين ۾ الله تعالي پاڻ ئي پيدا فرمائي آهي. جيڪڏهن الله. اسان مؤمنن جي دلين ۾ مولا علي جي محبت پيدا فرمائي آهي ته پوء ڪنهن ملا مولوي ناصبي کي ايتري طاقت ناهي جو ٻڌو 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 ڪنهن جڏهن الله تعالي مولا علي جي محبت پاڻ پيدا فرمائي آهي ڪنهن ملا مولوي ناصبي کي ايتري طاقت ناهي جو مولا علي جي محبت اسان جي دلين مان ڪڍي سگهي. اها اهل بيت جي محبت ئي ڪم ايندو. اها اهل بيت جي محبت ئي اوهان کي ڪم ايندي. سجاڳ ٿيو. سجاڳ ٿيو. هڪ حديث بيان ڪجي. ملا توهان کي نه ٻڌائيندا. اهل بيت جو شان کولي کولي بيان نه ڪندا. ڇو نه ڪندا آهن؟ مولوي صاحب اڄ جواب ڏي. ڇو نه ڪندا آهن؟ ڇو نه ڪندا؟ ڇو؟ آواز سان ڳالهايو نه. اوهان محبت ناهي نه تو. ڪنهن کي محبت ناهي؟ توهان کي. هوندن هوندن ڪو ڪيڙو اندر. نه پوء ظاهر ڇو نه ڪندا آهن شان کي؟ ڇو نه ڪندا آهن؟ اوهان ايمان ڪامل ناهي تڏهن نٿا ڪن. اها ئي ڳالهه آ نه. جي ابا. اصلي ڳالهه اها ئي آ جيڪي مان توهان کي چوڻ چاهيان پيو. جي ابا. ايمان ڪامل مضبوط ناهي. ايمان مضبوط مرشد ڪامل ڪندو. مان لکي ڏيان. ڪتاب ناهن ڪندا. ڪتاب ڪندا. فخر الدين رازي ان تي ڪنهن جو ڪرم ٿيو. ڪنهن جو ڪرم ٿيو. جو پنهنجي ڪامل اڪمل مرشد جو ڪرم ٿيو. پر فخر الدين رازي کان اڄوڪا ملا وڌيڪ آهن ڇا؟ مر صاحب ٻڌاء. نه منهنجا سائين. هڪڙي حديث بيان ڪئي. توهان اسان جي لاء خوشخبري آهي. توهان ۽ اسان جي لاء خوشخبري آهي. اسان جي دلين ۾ اسان جي دلين ۾ سرڪار جي به محبت آهي ته سرڪار جي اهل بيت جي به محبت آهي ته صحابه ڪرام جي به محبت آهي ته ۽ هن امت جي اولياء ڪاملين صالحين جي به محبت آهي. بيشڪ بيشڪ. اسان الله جي ڪامل ولين سان به محبت ڪندا. لال شهباز قلندر سائين اسان جو. لال شهباز قلندر اسان جو. داتا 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 سائين به اسان جو. ڀٽائي سائين به اسان جو. عبدالله شاھ غازي به اسان جو. تمام اولياء ڪاملين صالحين سڀ اسان جا. اسان انهن جا. جو قمبر وارو ڪامل اڪمل مرشد به اسان جو ته اسان به ان جا. بيشڪ. ڇا عرض ڪيم؟ ملان سوچيندا هوندا عرفان شاهه مشوري واري ڳالهه ڇو ڪئي؟ مٿي ۾ سور هوندن وري پاڻ ۾ ويهندا ڌوڙ ٿئي منهن ۾. مان سمجهان ٿو تون اڃا سوچين ٿو. تون سوچي سوچي هلي پوندين. ڪري پوندين. اسان سوچي سوچي ترنداسين. اسان جي سوچ ۾ علي علي علي. اسان جي سوچ ۾ ابوبڪر ابوبڪر. گلي گلي نگر نگر چئو ابوبڪر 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 وري چوان گلي گلي نگر توهان چئو عمر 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 وري جيڪو ملو هوندو جيڪو مولا علي سائين جي نعري تي اعتراض ڪندو مان چوندم مر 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 گلي گلي نگر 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 عمر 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 عمر. گلي گلي نگر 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 باواز بلند چئو عمر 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 اهو به نعرو هڻ چئو تنهنجو رهبر منهنجو رهبر ابو بڪر ابو بڪر تنهنجو رهبر منهنجو رهبر تنهنجو رهبر منهنجو رهبر وري عمر سائين جو نالو وٺجو تنهنجو رهبر منهنجو رهبر تنهنجو رهبر منهنجو رهبر تنهنجو رهبر منهنجو رهبر تنهنجو رهبر منهنجو رهبر. ابوبڪر به اسان جو. تون ڪاٿي ٿو غوطا کائين يار. ابوبڪر به اسان جو. سهڻو ابوبڪر. عاشقن جو سردار سهڻو ابوبڪر چئو اسان جو. سردار ابوبڪر ابوبڪر. عاشقن جو سردار هيو. بيشڪ بيشڪ. ڪوئي سرڪار جو ڪنهن کي عشق سکڻو آ ته سهڻي ابوبڪر کان سک. ٻيو اهو به عرض رکندم اي خارش وارا ملا! مولا علي جي محبت سرڪار جي اهل بيت جي محبت سکڻي اٿئي ته ابوبڪر سائين کان سک نه. سک سک ڇو ٿو لڪائين ڳالهين کي. ان کان سک نه. عمر سائين کان سک نه. ماڻهن کي ٻڌاء نه. ها؟ نه ٻڌائيندين؟ مان ٻڌائيندم ڀلا. اهو به ذمو کڻون ٿا ڀلا. بس تون چپ ڪري ڪنڊ ۾ ويهي رهه. بس بس. چرپر نه ڪر. ٻڌائڻ وارا اهي عاشق ئي گهڻا پيدا ٿيندا. جنهن جي دل تي مرشد حسين جي آڱر لڳل آهي، اهو ڪڏهن به ان سرڪار جي شان کي لڪائيندو، جيڪو سچو مرشد پنهنجي مرشد جو سچو مريد هوندو آهي، اهو ڪڏهن به سرڪار جي شان کي لڪائيندو نه لڪائيندو چئو، ڪڏهن به سرڪار جي شان کي لڪائيندو ناهي ۽ هر وقت. هر ميدان ۾، ڏک ۾ به سک ۾ به ان جي دل مان زبان مان اهو آواز جاري ٿيندو آهي، الصلوة والسلام عليک يا رسول الله، الصلوة والسلام عليک يا حبيب الله. جيڪي علماء ويٺا آهن انهن کي ته ڳالهيون وڻن ٿيون نه، سڀ پنهنجا آهن، هيڏانهن وارا به پنهنجا، هيڏانهن وارا به پنهنجا، هيڏانهن به پنهنجا، هيڏانهن به پنهنجا، باقي خارش وارو ڦاسي ويو هوندو. خارش وارو ته يار خارش وارو هوندو آهي نه. اها خجلي ڪڏهن ناهي نڪري سگهندي. جيڪو علي سائين در کان ڦريو ته اهو ڦرجي ويو. سچيون ڳالهيون اٿو، سڌيون ڳالهيون اٿو، ملن مولوين کان نه ملندؤ. اهي قسمت سان ملندؤ. پنهنجي دل کي صاف ڪر علي علي ڪري ها اگر توکي علي سائين جي سچي علي علي ڪري اگر بغض ابوبڪر هوندي نه تو جهڙو لعنتي دنيا ۾ آهي ئي نه منهنجو عقيدو آ متان ائين سمجهين جيڪو ابوبڪر ابوبڪر عمر عمر عثمان ڪري مولا علي سان مولا علي سائين سان بغض رکي اهو سمجهو ٿا. سمجهو ٿا. سمجهيو. مولوي صاحب هوشيار آ. مولوي صاحب سمجهيو نه. اهل بيت جي محبت هتي به ڪم ايندي ته اتي به ڪم ايندي قيامت ۾ به ڪم ايندي. ڪم ايندي نه. بيشڪ بيشڪ ڪم ايندي. الائي اردو وارا سمجهن ٿا الائي نٿا سمجهن سمجھ رهي هو ڀائي صاحب پتوڪي والي ڀائي صاحب ڪهان هي جو پتوڪي والي هي وو هاٿ اٺائي جو پنجاب سي آئي وو هاٿ اٺائي جو ڪراچي سي آئي وو هاٿ اٺائي هاٿون ڪو بلند ڪري آئي ڪي نهي آئي اري سو رهي اڇا ويچارا ڪچڙا هوندا سمجهو ٿا نه اي پتوڪي والو پنجاب والو اي اردو زبان وارو سيدنا صديق اڪبر بھی همارا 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 سيدنا عثمان ذي النورين بھی هماري هين سيدنا فاروق اعظم بھی هماري هين سيدنا مولا علي مشڪل ڪشا وہ بھی هماري مولا هين سرڪار ڪي تمام صحابه هماري هين هم ان ڪي غلام هين يه بهي ماننا پڙي گا سرڪار ڪي صحابه بهي هماري هين تو سرڪار. بيشڪ هي پتو ڪي کون آيو آ؟ جواب ڏيوس هن کي، هن جي مهمان نوازي ڪيو. يا رسول يا علي يا علي يا علي حق چاهي حق چاهي دوستگي زنده باد زنده علي حق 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 علي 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 نگر نگر گلي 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 علي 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 روايت آهي مولا علي مشڪل ڪشا اسان سنن جي پير. ايمان وارن جي مولا عن علي قال اخبرني رسول الله صلي الله عليه وسلم ان اول من يدخل الجنة انا ٻڌو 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 سرڪار فرمايو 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 انا و فاطمه والحسن والحسين قلت يا رسول الله علي سائين کي توهان سڀ پيارا آهيو سڀ پيارا آهيو قلت يا رسول الله فمحبون قال من ورائڪم. روايت آهي مولا علي مشڪل ڪشا کان بيان ڪن ٿا، رسول الله صلي الله عليه وسلم جن مون کي خبر ڏنائون ته سڀ کان پهريان جنت ۾ داخل ٿيڻ وارا اسان آهيون. يعني مان علي، يعني مان علي، سيده فاطمة الزهراء ۽ حسن ۽ حسين هونداسين. مولا علي ٿا فرمائن، مان عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم. مولا علي ٿا فرمائن، مان عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم اسان سان محبت ڪرڻ وارا ڪاڏي ويندا؟ علي سائين ٿا فرمائن، مان عرض ڪيم يا رسول الله اسان سان محبت ڪرڻ وارا ڪاڏي ويندا؟ سرڪار فرمايو، سرڪار فرمايو، اسان سان محبت ڪرڻ وارا اهي مؤمن، توهان سان محبت ڪرڻ وارا، مون سان محبت ڪرڻ وارا، اي علي تو سان محبت ڪرڻ وارا، فاطمه، سيده فاطمه سان محبت ڪرڻ وارا، حسن سائين سان محبت ڪرڻ وارا، حسين سائين سان محبت ڪرڻ وارا، اي علي اسان ۽ توهان سان محبت ڪرڻ وارا اسان ۽ توهان جي پويان پويان جنت ۾ داخل ٿيندا. مولوي صاحب الائي ڍلو ٿي ويو آهي الائي ڪاڏي هليو ويو آهي الائي الائي ۾ الائي ڇا ڪوهه بڻجي ويو آهي الائي ڇا. هن پتوڪ يار کي وارو ٿا ڏيو نه اهو به دل خوش ڪري. انهن جي دل ٿا خوش ڪيو. ها بابا عاشق دليون ٿا مولوي خليل کي به ميڪ ڏيو ته علي سائين جو نعرو هڻائي ته ٻڌون ته سهي نه. ملا مولوي سڀ چپ ڪري ويٺا آهن وڌ ئي باهه هوندا آهن الائي ڇا. نعره حيدري نعره حيدري. ڪنهن به محفل ۾ اچيو نه چئجو کجلي والا آ گيا هي کجلي والا آ گيا هي. ها واه واه جو اهو لفظ رکيو اٿو. سمجهو هن کي ٻاهر ڪڍي وڃوس پناهه ڪڍيس ٻاهر ٻاهر ڪڍي وڃيس پناهه ٻاهر ڪڍي وڃيس. هيڏي خيال ميري قوم ڪا بچا بچا ميري قوم ڪا بچا بچا نعره حيدر بولي گا علي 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 حيدر علي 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 حيدر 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 ميري قوم ڪا بچا بچا نعره حيدر بولي گا حيدر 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 واه فقير واه سبحان الله. هي ته گهڻو اڳتي هلي ويو هي ته گهڻو اڳتي اهو ئي در حيدر واه جو سهڻا الفاظ ڏئي ڇڏي. جي منهنجا سائين. واه فقير توکي سلام هجي. اهو ئي در حيدر. واه جو نعرو ٺهي ويو. واه واه واه. مان چوان اهو ئي در چئو حيدر حيدر. اهو ئي در حيدر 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 حيدر. سبحان الله. حيدر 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 حيدر. واه واه حيدر اي دل تون به ٺر دل به ٺري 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 ٺري. وري مان وري ان جملي کي ٿورو وڌايان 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 وڌايان. اهو ئي در در چئو حيدر در در اهو ئي در در چئو هٿن کي لهرايو هٿن کي لهرايو اهو ئي در اهو ئي در چئو حيدر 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 در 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 جو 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 حيدر جي در کان ڦريو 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 جو حيدر جي در کان ڦريو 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 اهو ٿي ويو در بدر در بدر در بدر در بدر در بدر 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 بدر. سبحان سبحان سبحان. بس ٿو ڪيان بس ٿو ڪيان ڇتا نه ٿيو. جي ها جي. سڀن کي موقعو ملندو. گهور پنل. مولوي صاحب. جي ابا. ڪٿي ٿو گهمين؟ توهان جي قدمن ۾ آهيون بابا. شاهه نجف نه پهتو آهيان. پهچي وياسين. حيدر حيدر حيدر. هنن ۾ ته وڏي محبت آ. الله سمجهه ڏي. آمين. مولوين کي آمين. جو صحيح صحيح هنن کي سمجهائي سگهن. آمين. ڪاڏي آ اسان جا نعت خوان بغير پئسن جي پڙهڻ وارا. ابا مان بغير پئسي پڙهندس. ها. بغير پئسن وارو آ جيڪو نعت خوان هٿ مٿي ڪري. مان نه ٿو چاهيان ته مون وٽ سون چاندي. اڳيان منهنجو گهر هجي. سڀ ته مون سان گڏ چئو. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي. ڪنهن کي مديني هلڻو آ اهو چوي جنهن کي مديني هلڻو آ. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي. ٿو گهران توکان ته اچي. ڪو به چوندو هل حبيبن ڏي ته هڪدم ها ڪبي، جي ملي جاڳ مديني ته پاڪستان کي ڇا ڪبي. آئون ٻچڙن سوڌو من، آئون ٻچڙن سوڌو من، مون ڏي به ڪو آرڊر هجي. اڄ دعا قبول ٿيندي ڪڏهن ٿيندي؟ مولوي صاحب پاڪستان کي چئو ڇا ڪبو؟ ڪم ايندو ته مدينو ڪم مدينو ڪم ايندو. مان نٿو چاهيان ته مون وٽ هٿ مٿي مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي ٿو گهران توکان ته تنهنجي. لوڪ سان گڏ تنهنجي پاڙي لڏو لاهي ويهي رهان، ڪنهن به ڪنڊڙيء ۾ ڪکائو گهر اڏي ويهي رهان. لوڪ سان گڏ تنهنجي پاڙي لڏو لاهي ويهي رهان، ڪنهن به ڪنڊڙيء ۾ ڪکائو گهر اڏي ويهي رهان. روز شب اکين اڳيان، روز شب اکين اڳيان، روز ۽ اطهر هجي، ٿو گهران توکان، ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي، مون مڃي درباني دربانيء جو جيئن دستور آ. تون به مٺڙا چئو کڻي مون کي به ائين منظور آ. تنهنجي هر مهمان جو، تنهنجي هر مهمان جو هي نعت خانو ڪر هجي، ٿو گهران توکان ته تنهنجي. ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو در هجي، تنهنجي صدقي ۾ دنيا ۾ کاڌو پيتو کوڙ آ، صرف هڪ مولود تنهنجو منهنجي لاء ڪروڙ آ، تنهنجي صدقي ۾ دنيا ۾ کاڌو پيتو کوڙ آ، صرف هڪ مولود تنهنجو منهنجي لاء ڪروڙ آ. آواز نه ٿو اچي. جنهن نبي سائين جي در جو خواجو هٿ مٿي کڻي سبحان الله چئي. تنهنجي صدقي ۾ دنيا ۾ کاڌو پيتو کوڙ آ، صرف هڪ مولود تنهنجو منهنجي لاء ڪروڙ. گنج ٻيا ڪاڏي ڪبا، گنج ٻيا گنج ٻيا ڪاڏي ڪبا جي تون جهڙو گوهر هجي، ٿو گهران توکان ته تنهنجي. سيد جا پيسا ٿورا ئي موٽائبا، ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر. هٿ ته مٿي کڻي آخري لفظ چئو. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، ٿو گهران توکان ته تنهنجي. الله ڪندو مرشدن ڪريمن جي ٻچڙن جي صدقي سڀني کي مديني ۾ گهر ملي ويندو. آمين چئو، آمين چئو، هٿ مٿي کڻي آمين چئو. اري اڄ دعائون قبول نه ٿينديون ته ڪڏهن ٿينديون؟ اڄ مهرباني نه ٿيندي ته ڪڏهن ٿيندي؟ يقيناً آپ هر عاشق مرحبا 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 محفل سجائي محفل ميلاد جو انعقاد ڪري محفل سجائي سجائڻ عاشق جو ڪم آ پهچڻ جو اسان ۽ توهان جي دلبر نبيء جو ڪم آ. يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتے هين ميري گهر مين ڀي هو جائين. چراغان يا رسول الله. آمين آمين. سڀ ڪنهن جي اها ئي تمنا آهي. بيشڪ بيشڪ. عقيدي کي مضبوط رکڻ عاشق جو ڪم هوندو آهي. پهچڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم. صدائي درودون ڪي آتي رهين گي. صدائين درودون ڪي آتي رهين گي. جنهين سن ڪر الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا رسول الله صدائي درودون ڪي آتي رهين گي. جنهين سن ڪر دل شاد هوتا رهي گا. خدا اهل سنت ڪو باواز بلند چئو هٿن کي اڄ خدا اهل سنت ڪو آباد رکي خدا يا رسول الله ڪهني والو ڪو آباد رکي ميري آقا ڪا ميلاد هوتا رهي گا. اهو به چوان خدا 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 هماري مرشد ڪو آباد رکي. آواز بلند چئو. خدا هماري مرشد ڪريم ڪو آباد رکي ميري آقا ڪا ميلاد هوتا رهي گا. فقير مکڻو حسيني ۽ مولوي محمد حسين حسيني.